سلام عزیز یولداشلار. هر کسه سلام. بو گون تصمیم توتموشوق بیر نوع غذا، اردبیل غذاسی دوزلدک. بو خوراکین آدی پیچاق قیمه‌دیر. بلی، و گئدک کی گؤرک موادی نمه‌دیر. اتدیر کی دانا اتیدیر، یا همون گوساله اتیدیر. سوغاندیر، بادامدیر، خلال بادام کی بیر آز تئزتر سودا ایسلادیریق و کی نرم‌تر اولور. و دویونو ده کی قبلاً ایسلاتمیشیق دوزونان سودا، ایستوت، زردچوبه یا ساری کؤک، دوز، رب یا حالا بعضی تورکلر دئیرلر سالچا بونا. بیز رب دئیه‌ریک. ایکی دنه یومورتا، زعفران و گلاب. بونلار مواد اصلی‌سیدیر کی بو غذانی دوزلده‌جه‌ییک. هل وورمازلار بو خوراکدا؟ هل ده وورارلار. سیز ده تشریف گتیرین، کؤمک ائله‌یین. آغالار خانیملارا کؤمک ائله‌سین. خوب، من سوغانی اول خلالی دوغرورام. سیز ده مشغول اولون ات دوغراماغا. بلی، حتماً. بو غذا اردبیل غذاسیدیر و چوخ دا خوشمزه‌دیر. پیچاق قیمه. البته، قیمه آیری مدل‌لری ده واردیر، آیری شهرلرده دوزلدرلر. کی بیر مدلی ده واردیر کی لپی ایله بیشیررلر. و او دا خوشمزه‌دیر. قیمه بادیمجان، مثلاً، دوزلدرلر، یا قیزاریلمیش یئرآلما ایله دوزلدرلر. بو اتلری دوغرایاندا بو پیچاق قیمه‌یه گرک ریزه-ریزه دوغرایاسان. هر نوبت سوغانی چوخ اولور، خوشمزه‌تر اولور. او جوردور، بلی. بیر بئله اولسا، اندازه‌سی کفایت. من بتر آشپازام، هه، یوخ؟ بلی، بتر آشپازسینیز. بهترین آشپزلر دئییرلر کی آغالاردیلار. اینانما. بیلمیرم ده دوز دئییرلر یا یوخ. دئییرلر، آمما اینانما. خوب، من سوغانی قویورام کی قیزارا. سنین سرعتین چوخدور دا، من یاواش-یاواش ایشله‌ییرم. او سوغانی کی ایسته‌ییرسینیز قیزاردا، نئچه دقیقه بو جور بدون اینکه یاغ تؤکز ایچینه، قویون تفت یئسین. یاغسیز. یاغسیز. نییه بو ایشی انجام وئریر؟ سویو چکیلیر، اوندا راحت‌تر قیزاریر دا. تئزتر قیزارار. یاخشی تکنیکدیر بس بو دا. چون یاغ تؤکنده چوخ بو چکیر. یاغی دا چکیر جانینا. الان باخین، رنگی دؤندو طلایی‌یه. هه. حالا بئله طلایی. بلی، او جوردور. الان باخین، رنگی بئله-بئله دؤنور. بلی، بلی. کاملاً، دقیقاً او جوردور. به به. الان واختیدیر کی یاغ تؤکک، الان بلی. واختیدیر کی بو جور رنگی دؤندو و سویو دا بیر آز چکیلدی. اوندان سونرا یاغینی اضافه ائله‌یین. خوب، بونا نئچه دقیقه ده اجازه وئرین کی قشنگ قیزارا، طلایی اولا، اوندان سونرا اتی اضافه ائله‌یه‌جه‌ییک. بیر آز دا من دوز وورورام. سوغان بو مرحله‌یه کی یئتیشدی، رنگی بیر آز طلایی اولدو. و اتی اضافه ائله‌ییریک. بو غذا ایکی نفرین غذاسیدیر اندازه‌سی. اتینی ده بیر آز قیزارداریق سوغانلا. نمه ووروروق الان؟ الان زردچوبه وورورام. ساری کؤک. ساری کؤک. دانا نه؟ ایسوت. بو دا ایسوتدور. باخ، چوخ یاخشی. بیر آز دا دوز وورارام. خوب، بیر آز رب اضافه ائدیرم. حالا هر قدر کی اؤزونوز ایسته‌ییرسینیز. کی رنگی اولا. تومات پاستاسیدیر دا. تورکیه‌ده نه دئییرلر بونا؟ سالچا. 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 زعفران ووروروق. یئنه پیشندن سونرا دا بیر آز اضافه ائله‌یه بیلیرسینیز. خوب، بو مرحله‌یه کی یئتیشدی، تقریباً آماده‌دیر. و من ایندی سو اضافه ائله‌یه‌جه‌یم بیله‌سینه. بیر دولو لیوان سو اضافه ائدیرم و آلتینی کملدیرم کی اصیل تورکلر، قدیمی تورکلر دئیر، خوتونو چکیرم. خوتونو چکیرم، یعنی یعنی آزالدیرام اوتونو. یعنی اوتونو کملدیرم. خوب، و سویو کی تؤکدوک، قاپاغینی قویاجاغیق و تقریباً نه قدر؟ تقریباً 1 ساعات یاریما زادا پیشه‌جکدیر. اولسون دا. و اوندان سونرا دئیه‌رم کی، نمنه ائله‌یه‌جه‌ییک. خوب، ساعات یاریم کئچدی. ایندی امتحان ائله‌دیم، پیشیبدیر. الان واختیدیر کی، بادام خلالینی اضافه ائله‌یک. سویونو تؤکه‌جه‌ییک ائشیگه. خوب، بادامی دا اضافه ائله‌یه‌ریک. بادامی علاوه ائله‌یندن سونرا یئنه آیری بیر زاد وار کی، یومورتاسینی ووراجاغیق. یومورتا. چوخ آز. گلاب ووراجاغیق. چوخ آز. بیر آز، آمما بیر آز اینسیسی گلیر. بیر آزجا دا گلاب. و اگر زعفران دا یئنه ایسته‌سز اضافه ائله‌یه‌سیز، بیر کم ده ائله‌یه بیلیرسینیز. پیشندن سونرا زعفران دا اضافه ائله‌یه‌سیز. بلی، زعفران دا کی وورسان، لاپ اعلا اولار. خوب، بیر آز دا بیر ربع دا قویاریق بو باداملار پیشر. و اوندان سونرا یومورتاسینی ووراجاغیق. خورش پیشنه من ایسته‌ییرم دویونو قویام. دویونو ده ایسلاتمیشام. سویونان، دوزونان ایسلاتمیشام. ایندی سویو قویاریق قئینر و ایسته‌ییریک کی، دویونو سوزک. 1 ساعاتدان چوخ دویونو ایسلاتمیشیق و ایندی ایسته‌ییریک سوزک. ائله‌یه بیلیریک کته قویاق و ائله‌یه بیلریک کی، سوزک. منتظر اولاق کی، بو قئینه‌سین و دویونو تؤکک ایچینه کی، آماده ائدک. سویوموز قئینه‌دی. ایندی بیر آز دوز تؤکوروک ایچینه. بیر آز گرک سویو شورمزه اولا کی، دویونو تؤکوروک ایچینه، او مزه‌سینی توتا. بو دویونو کی ایسلاتمیشیق، سویونو بوشالدیریق و تؤکریک قئینر سویون ایچینه. نرگس خانیم، ایندی بو خورشین آدی پیچاق قیمه‌دیر یا قیمه پیچاقدیر؟ چون بعضی‌لر دئییرلر پیچاق قیمه، بعضی‌لر دئییرلر قیمه پیچاق. فرق ائله‌مز، ایکیسی ده بیردیر. قیمه پیچاق، پیچاق قیمه. من فیکر ائلیرم دوزو قیمه پیچاق اولا. قیمه پیچاق. قیمه پیچاق. و هر واخت کی بو قئینه‌دی و دویو نرم اولدو، سوزه‌جه‌ییک سویونو و قویاق دملنه. خوب، امتحان ائله‌ییم گؤروم نرم اولوبدو یا یوخ. بیر آز یوموشاق گرک اولا دا. بیر آز دا گرک. وقتی گؤردونوز کی، دویو الینیزده ازیلیر، او موقع گرک سوزه‌سیز، آماده‌دیر. که سوزم من. چون قبلاً ده ایسلاتمیشدیق، او دا کؤمک ائدیر که تئزتر آماده اولا. قازانینا دا اول یاغ تؤکورم. بعد، برای اینکه خوش رنگ اولا، من بیر آز زعفران تؤکورم. برای اینکه رنگ وئره چؤرگه. یاغین اوستونه زعفران. زعفران تؤکوروک. بلی. چؤرک ده هر جور چؤرک که اؤزونوز خوشونوز گلیر، سالا بیلیرسینیز. بو بیر جور مکزیکی چؤرکدیر بورادا، کانادادا دا وار، هامی یئرده واردیر. مکزیکی‌دیر، تورتیلا دئیرلر بونون آدینا. او اولاجاق بیزیم قازماغیمیز. قازماغیمیز. لاپ دا یاخشی. ایندی او دویونو کی سوزموشن، اونو تؤکورم او چؤرگین اوستونه. بلی، دویونو ده تؤکوروک چؤرگین اوستونه کی بالا-بالا دم آلا. یاغ دا تؤکه بیلریز، اول تؤکه بیلریز. یا ائلیه بیلیریز سونرا تؤکریز، یا اصلاً تؤکمه‌یک. خوب، بونو دا قویاریق بالا-بالا دم آلا و فقط قالیبدیر کی خورشتون یومورتاسینی ووراق و آماده اولا. خورشتوموز آماده‌دیر. ایندی من سن یومورتاسینی وورام. چون ایکی نفرین خورشتودور بو، من ایکی دنه یومورتا وورورام. بو جور یومورتانی سیندیریریک ایچینه. خوب، ایندی قاپاغینی قویاریق و 2-3 دقیقه بالا-بالا پیشر. چون ایسته‌میریک چوخ سفت اولا. اودور کی، 2-3 دقیقه‌دن سونرا قاپاغینی گؤتوروروک و آماده‌دیر. خورشتوموز آماده‌دیر. من ایسته‌ییرم چکم بیر دنه قابا. نه گؤزل قابینیز وار. خوب، بو خورشتوموزدان. هر کس ائلیه بیلیر اؤزو یاغ وئره، یا کره قویا، هر جور کی اؤزو خوشو گلیر. قازماغی نه جور اولوبدو؟ منیم یادیما گلیر کی، بیر قازماق قویموشدون اونون آلتینا. قازماق دا الان آماده‌دیر. دویوموزون اوستونه ده زعفران تؤکه بیلیرم. گؤرورم من نه جور ایسته‌ییرم قازام بونو. بونا دئیرلر قازماق. قازماق دا اورادادیر. قازماغیمیز دا یانماق حالیندادیر. به به، بو دا اونون قازماغی. بو دا بیزیم قازماغیمیز. او دویوموز، بو دا بیزیم قیمه بیچاغیمیز. اردبیل خوراکی قیمه بیچاغی. بو دا اردبیل خوراکی. خوب، امتحان ائله‌یک، گؤرک نه جور اولدو بو قیمه بیچاق. قیمه بیچاق، بیچاق قیمه. سیز ده تشریف گتیرین. بلی، سیز بویورون. من ویدیویا چکیم بونو سونرا. یومورتاسی دا ساده‌سی شولدور. هه ده، چوخ برک اولماییبدی. الان باخساق. یومورتانین ساریسی شوردور. اؤزو سس کیمی. او جوردور. عزیز یولداشلارین یئری بوش. امیدوارم سیز ده دوزلده‌سیز بو غذانی و امتحان ائله‌یه‌سیز. چوخ دادلیدیر. بتر بیر زاددیر. یومورتانین ساریسی کی، او جور شولدو، تؤکولوب ایچینه، بیر یاخشی مزه وئریب بیله‌سینه. اتی ده کی، چوخ مزه‌لی، چوخ نرمدیر، یوموشاقدیر. او اتی اونا خاطردیر کی، من دوغرامیشدیم. بلی، سیزین الینیز دَییبدی. دویوسو ده چوخ یاخشی چیخیبدی. نه چوخ یوموشاقدیر، نه چوخ سفتدیر. یئرینیز بوش. نوش اولسون. قازماغینی دا بیر یئییریک، قازماق نه جوردور؟ تورشو ایله. اؤی تورشوسو. قازماغی دا چوخ تورد اولوبدور. به به. بونون سویوندان بیر آز تؤکریک. قیمه بیچاقدان دا تؤکسن اونون قازماغین اوستونه کی، لاپ دادلی اولور دا. بتر اولوبدور. بینوا، من نمه چکیرم بورادا؟ آج قارینلا دایانمیشام. دؤزنمیرم. اییلشین. گؤرک، نرگس خانیم نمه ائله‌ییبدی؟ بو بیچاق قیمه‌دیر، قیمه بیچاقدیر. اردبیلین غذاسی یا نه جوردور؟ گؤرک، نرگس خانیم نه جور بیشیریبدی بو؟ حتماً امتحان ائله‌یین، بتر بیر زاددیر. بتر عطری وار، بتر عطری وار. گلابی وار، بادام وار. زعفران. زعفران وار. سیز دئمه‌لی، یومورتانین ساریسی دا یعنی قاریشیر. اتین سویو ایله قاریشیر بیر-بیرینه. چوخ خوشمزه. اردبیللی‌لرین اللری آغریماسین کی، بو غذانی کشف ائله‌ییبلر. هه، والله. یاشاسین آذربایجان، یاشاسین اردبیل. اگر قبلکی ویدئولارا باخمیش اولساز، تبریزین کوفته‌سینی ده دوزلتمیشیک. البته، آقا دوزلدیبدی. و او دا چوخ خوشمزه بیر زادیدیر. زنجانین خوراکی دا یولدادیر. بیز زنجانلی‌ییق، زنجانین لاپ رسمی غذاسی، رسمی خوراکی نیسار پلودور. او جوردور. بلی، نیسار پلو. ایندی اونو دا گلن هفته فیلمینی چکه‌جه‌ییک و آپلود ائده‌جه‌ییک. و سعی ائله‌یه‌جه‌ییک کی، بوندان سونرا تورکلرین غذالارینی چوخ‌تر دوزلدک و ویدئو ائله‌یک. امیدوارم کی، سیزین ده خوشونوز گله. و اگر کی، بیزیم تورکی دانیشماغیمیز، کلمه‌لریمیز، خوب، بیر آز فرق ائله‌ییر. امیدوارم کی، سیز ده متوجه اولاسینیز کی، بیز نمنه دئییریک. کامنتلرده ده یازین. اگر، مثلا، بیر خورکدیر کی، سیزین شهرینیزده وار، اونو بیزه یازین کی، بلی، بیز ده اونو دا بیشیرک. نه غذالاری دوزلدک. خوب، بو فیلمی ده قوتاراق و امیدوارم کی خوشونوز گلمیش اولا. لطف ائله‌یین، لایک ائله‌یین، سابسکرایب یادینیزدان چیخماسین و بیزدن حمایت ائله‌یین. ساغ اولون، شاد یاشایین، هله‌لیک. Bye. Bye.